انتہائی حصے و بلیغ اور مدلل انداز جناب شفیع متحری صاحب مولانا عبدالسلام صاحب نسکا سے ادانا سسے معافی زمین پیش بیس دو بدونو مرکزی دارالعلوم سٹرول پی عرصہ دراز ان بادیو بن کھٹے مولانا عارف صاحب لانگ آیا مبارک بادی پیش بیت محترم ولی مرشد با فقیر ابراہیمی حکومی کا خواہ سیدی مدرسو چلائی بیس واقعی قلیل عرصینو مدرسو شاندار ترقی کا درین درو لینیت درین تہائی خوشی سو دی مدرسین ہونے حال کنی سے بہترین اندازینو مختلف ٹاپکی کا واس و نصیحت کم عمری باوجود اور وقار انداز انو پیش بیس وادی طلبالا سے مبارک وادی پیش بیس خصوصا مرکزی دارالعلوم صوفیہ نورباسا سٹرون پی پرنسپال اور پی مدرسین لا مبارک وادی پیش بیس پوری قومی رولا دوی بات لا مولانا عارف صاحب خواہنگ سی دیو کسل بیونا بہتر ان پا خواہنگ سی ختم القرآنی پروگرام چک تشکیل میں نے عرصہ سوس یوں آ کراچی سن سے بھین اور مکہ مدینی سن سے بھین دیو مبالغہ میں جگ جگہ کھونگ سی قرآن مجید فرون لازر چوبت استاد کن لازر چوبت ختم القرآن بھی دوی عجب بو دوی سواب پو سولت ہون چوبت زربنا دی مدرسولا سو چگی سی جانی مالی قولی تعاون بے نیتنا اور یا زمینی دوسرے سینکڑوں افرادی سی خوش نصیب کنی کھری آتا آنگو دنیا کے نرگل بھی ککا بھونو اپا پیلا ای سال سواب ہی بھری ختم قرآنی سواب پو دے دنیا کے نرگل کھن کنلا جگ جگ تھن چکپا بھری زال جے سو سے پانچ سو سو سے ہزار سو سے پانچ ہزار تک کھولا زار سے ریگولر آتی ہے ملنے صحیح نمیل تو ختم القرآن اجر پو سواب پو مائی تعالی واقعی چی کا چکو چکت دیکھا مولانا عبدالسلام صاحب فیصلہ آباد انگو سباق زرینیت پا خاکسار اسلام لاہوری نو ایک طرف دینی تعلیم حاصل بھی نیت با اور دوسری طرف عطی مسجد کا امامت بھی نیت دیکھ تو با عبدالسلام صاحب عبیری چھوٹی شاست سو پانگی سی انتہائی ختم القرآن لکسینو سبق آموز واقعی چی گویان بیس واقعی دوئین گو پاس انگا مات سکھائی گلارس بیس بین فیصل آباتی نو بیتھان چی لڑکوں پیوں گو نیت پا دیکھ کون پوئی سیتی نو قبر چکوش دیکھ قبر بہو منا آریا اور سر کن لازمان ڈھگدہ رہی سی بینڈ تاں سے قبر بہو بچائی بھی کوشش بیس مگر حکامی سی بے مچک یو سیدہ تاں سی تا منا قبر بہو دو عزتی ہوں سی قبر بہو خوک پا بھو خوک پا نچین تازہ ترین شمی چکیوت پھے کنڈالیر کرول چے گلتوش چک خورت چک سپلبیس کے لڈاں تانگ چک شاک بو بھاو بیمت اونہ بینجین کو شوڑے گینو لینے چک کنڈالی خور با سپلبیس کے لڈاں تاما کنڈالی خور با سپلبیس کے لڈاں تاما دے شیمی شاک بو بھاو بھاو بھانگن چین
اون بنزین کو چارگو توگار رو ینو لنت سلاف هوت دیو اخلا دیم این شخمو بیسه مدرسی اوس مدرسی طالبه لگون گاما کر کندل اسکور قرآن مجید دفع چه ختم بیانا ختم القرآن چگی که ده گلتوس پوی سپیر پو رفتار پو کبسوس نی سره چه که ختم قرآن پو چنگن چین خو انتهایی سلو سنس سومره چه که ختم قرآن چنگن چین ده گلتوس پو کالو هکا شیس ده شمیل سکون سن کون پا عبدالسلام صاحب یان کسر بین بینده تو دین محترم کن مغتی دنیای کنر گلخان کن لا یہ نہ سمجھیں الحمدللہ غتی دین دین کو اینو عمل یوت پین عبادت یوت پین زندون نہ سان یوت پین اور دنیا کنر گلخان کن نہ سان تی دین پر رحمتین صرف ختم قرآن بے مین اہل تصوف ریاضت دوران دین عمل کن دین عبادت کن اومی خلا شہر خاموشان نو قبرستان نو دیوتی دامو پوپی خودی شریعت واجب بنا یمبو یمبو طریقتی که طریقتی که که واجب چی گومین ده طریقتی واجب بینو شهر خاموشانی یوتن گامالا مغفرت سونس مت با ده سالک بو قبرستانی نفیومی من خوی دوتی نگه بھوک بین اب الحمدللہ جناب باب غیر ابراہیم قیادتین ریاضت پیس پی سینر ترین مرید کن اہل ریاضت لا 16-10 دن لا کامیابی حاصل کو بین 16-6 سال تک ڈیوٹی تام ہو تو دی ریاضت بیخن کن صرف اور صرف زندونی بھر رحمت مین معاشروی بھر رحمت مین انسان حیوان کنی بھر رحمت مین بلکی دنیا کنر گلخن کنی بھر اہل ریاضت رحمت تو دی کا گزارش اصل مطلب کدوین با سترون پی مدرسی نو دی بہترین پروگرام پر جول ست جغ جغ انگتی دنیا کنر گلخان کن لا ختم القرآن عجر پو سواب پو تم جبت ها دیتنا رے ایتی شرده سوسو سوسو لطوفیق سو پی حساب پو زال زے 500,000-2,000 مش سو خوان تا ایدم ریگولال اتیا شرده بیوس دیو بیس نارے انشاءاللہ و تعالی انگتی گلخان کن لا قبرستان نو مسلسل دی اجر عظیم پو وحسن القرآن سواب پو کون لدھون اندوک بین حیصل آباتی واقعوں ایتان لزرس تو یو تا ایتان سو یو تزد کھن چو تھومت بس تی سامن انو سو سن مولا اللہ عارف لا ماری حقیر حدیو انشاءاللہ و تعالی مولا اللہ عارف صاحب لانگا دوسو پیش بین زاد زین آنگا سمین دوسو آنگا کمی سولا سمین اور ادام حق اداوت وسن سولا یان می مین اتام حق اداوت دی یا چیز کو نہ کہا تام حق اداوت اعتکاف نو اتام مغفرت اعتکاف یت پی اپو اپی اتے مغفرت اعتکاف یت پی اعتکاف اقسام بھائی مولانا عبد السلام افسس لے بے شمار ترقیت پی دینو چام تے زان زوس نہ کھلی اجازت زان کا بندش سایو خیر تصویر تحلیل اقسامیت اور نوافل اقسامیت بے اقسام کن خوام رائح حق درول بھکن تومین اعتقاب بیا یت پو اعتقاب بیخن کنی منزل پو اعتقاب بیخن کنی قدر و قیمت پو اعتقاب بیخن کنی اجر و ثواب پو اعتقاب بیخن کنی روحانی مقام پو رب ذوالجلال چھتا پوری جگہ کا عظیم یت اعتقاب بیس بھی ملسول چکتوس اگر اعتقاب ہی سولا قدر وامت نا اعتقاب بیخن کنی قدر وامت نا اعتقاب بیس بھی ملسونی مقام بل چکتوس دیکھا حضرت ابراہیم اور اسماعیل علیہ السلام خانہ کعبہ تیار بس چیز سمی بھری چک پو اعتقاب دی اعتقاب بیس بھو بھری خدای رسولی سی مولا علی سی اصحاب صفہ سی خانہ کابین و اعتقاب پیس 70 انبیاء علیہ السلام خانہ کابی حتیم ناجوں پی یت پی دے حتیم ناجوں یت پی انبیاء علیہ السلام سن خانہ کابی کا اعتقاب بیس پی دے اعتقاب بیس پو بھری خیق قدر و منزلت پلتوس
دینگ مسلمان کنلا لاکھوں میل تھارین دکھ سچا خانہ کعبی طرف لا کامو بیت پی کان طرف لا کانتھل بیت پی ماتان لا آداب میں دو ماتان لا حکم میں الحمدللہ ماتان دے با ادب ادب و احترام نا گام پی دین پوئن لاکھوں میل تھارین دکھ سچا ماتان اچھے قبلی رول لا کامو کیاما میں قبلی رول لا ماتان نیان پچے سنکو بیا میں جو ادب و احترام ان مگر حال ہی نو کابی کتھوس دینے مسلمان کن سا یوت سک خانہ کابی رو لکام و تھر کیا سن قرآن مجید تلاوت بیت سک خلق پانا قرآن مجید کو ہر اش پہ کا خلبوک دو سی آت دیکھیں گالا ناری دین بوی قدر سوس سید العارفین تعلیمات بوی ngل قدر سو احساس سو سبحان اللہ دین لحمو تعلیمات چی خانہ کعبہ نے لاکھوں میل دور دکھ سے نتا خانہ کعبی رو لکام اور کیا ہم اتنا دان اجازت میں دو گانے ہو من دو ریاضت ان ہو تو لہذا سید العارفین غوث المتاخرین گسنگوے کا خانہ کعبہ اعتکاف سے بری بہتر تن ستنا انبیاء علیہ السلام اسی خانہ کعبی نو اعتکاف بیس پین دی اعتکاف بیس پین ملسا ان مو بھری خانہ کعبہ لے پہلا نمبر تو دوسرا نمبر پو مسجد نبوی لا مسجد نبوی نو خدای رسول محمد مصطفی نٹے سے اصحاب کرام اعتکاب بیس پی مولا علی قیادت اصحاب صفہ سے اعتکاب بیس پی اور دیرے اصحاب صفی چبوترو مسجد نبوی نازوں بینو یا مسجد نبوی نازوں بینو مقام نیس کا مسلمان کن گاما حج لا شکن کن عمرہ لا شکن کن دیکھا پھیاق بیالا دون دون بیت دیکھا پھیاق بیالا تمنا بیت آرزو بیت گھنٹہ رہ رہے دو گھنٹہ رہ رہے شروع سے دکھ سے سنگ دے بقدس مل سنگ نیس کا نفل بیسے حاجت بیسے من او محمد یہ کا حاجت بیات ہو یہ کا نفل بیات ہو یا مل سے دعا بیات ہو سمت دے حاجنا عمرہ بیخان بولا انہی دعا کن کام قبول سنگ می حاجنا عمرو قبول سن در کول یقین و دے مال سوچین چک پو ریاض الجنہ در سخما رسولی ممبر پو اور روزہ رسولی درمیانی مال سو مسجد نبوی اصل مقام پو یوی چک پو دیو نی سر سکا اصحاب صوفی چبو ترو نتی مکلا تھوس اصحاب صوفی نا سکالن میں کجول کھانین یا میں جول کھانین اعتکاب بیخانین یا اعتکاب می بیخانین گھنٹہ رے رے گھنٹہ ہنسیس گھنٹہ سمسم سترو سے دکھ سے سن اصحاب صوفی چبوتری کا نفل چی حاجت چی بیس امت بسو اممتا یو بیا تھوپ نرے پوری کامیابی سمان خدا لدعا بیا دیو چین دے صوفی چبوترو چین زر بنا اعتکاب بیس بی مل سے اعتکاب بیس بی مل سے یو چی قدر و قیمت یوت مسلمان کن گاما دیکھا پھیق بیالا حاجت بیالا تھن تھن بیت کو پو دوین محترم کن اعتقاب یکن کھوری قدر و منزلت پو کھوری جگی یو اعتقاب بیش بی ملچوی مقام پلتوس دو عبادلا حج عمرال شکن کن غار ہیدی دے برق پوی کا دھولے ہوئے ٹھیک ٹھیک کن گھنٹالا انمیت کن ڈیٹ گھنٹالا میں نتھون ممیدہ اور وائی تی ملچو برقی چوٹی کا تھون بھی گنا تھورو چون جباب سے وان اتن گاٹی چگنا یا ٹھیک ٹھیک میون جیاب ایسے میت با دے ملسو ریشوت با میت لان سے بھیاغ بیسنا تھون مو میون لگو تھو گا تھون مو میت بول لگو تھو با میت چک بولا لان سے بھیاغ بیائینت چک بولا ٹران رول لسے کا دوک سے بھیاغ بیائینا دیکھا بھیاغ بیالا ارگاش بھی اپون اپیون چونچے چھرما گاما خیر بینچن خلات تانچن خمولچوخ زرینچن ہشمال غوینچن دے مل چکا ویت چاویت دے مل سو رسول خدا محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم اسی اعتکاب بیس بی دے مقدس مل سو اندر ہوئے تو لہذا اعتکاب بیخن کنی مقام بکری مل چکا اعتکاب بیس بی ملسوی مقام بلس دوس تمام مسلمان کنی تمنا و تک سو سے رکت میں سپیخ بیس بو لہذا سو سے عمران حج قبولیت کو میونی سی یوئی کا ثابت بیت ngala غار حدین و اعتکاب ngala غار حدین و حجت تفیع بیتو
نبلي بيا بيا توب على أصحاب الصوفية جب طريقة نبلي بيا بيا توب ديو فخر بيت محترم كون دوي بات لا مسجد کوفہ تن کوفہ چن سمے الکوفہ لایو وفا مت بھی کوفہ امام حسین لو وفا موفی مولا علی لو وفا موبین دے کوفی نو کوفی خاصیت پچیو بے وفا یو مگر دے و بے وفا یل پوینو دے بے وفا قوم پوینو دل مقدس مرکز کیو چو یا مرکز پینو یا خان کوینو یا مسجد کوینو یا نی مولا اسد اللہ غالب سلطان الاولیاء علی مرتضی سے بار بار اعتکاف پہ بس مولا علی سے بار بار اعتکاف بیس کو بری دے مسجد کو مزانا مقدس دری دے مسجد بولا مقابل دو چاہے مولا علی سے اعتکاف بیس کو میں نے مولا علی سے کم مسجد تھے مسجد تھے مگر دے مسجد کو ملتن چلتن مولا علی سے اعتکاف بیس بھی مسجد کو تن سمدا اعتکاف بیس بھی ملتوی مقام پر دو ایبالا مسجد بسرا دولا مقام منس دو تقدس کو بیان بیس جا بیس اکثر اولیاء کرامی سی مسجد بسرین ریاضت بیس بین یا مسجد بسرین ریاضت بیس بو تن مین خدای ذات بنا واصل الالحق سو بین انبیاء اولیاء کن نجس ملاقات سو بین دے عظیم مرکز پچن مسجد بسرائن لہذا مسجد بسرا غتی سید العارفین کسلی مطابق مقدس مقام چک اعتکاف بے مسجد بسرائن مگر الحمدللہ غیلہ تھونش میونی زرت پا اعتکاف بے نہ خانہ کعبی بیس خانہ کعبی اعتکاف بیار بوس مسجد نبوی اعتکاف بیار بوس بین غتی بگلہ تھونش الحمدللہ خبولی اعتکاف سلطور اعتکاف تھلین اعتکاف سکاربینو شگرینو سرمگین کراچین اسلام آبادین گا گا ملسل اعتکاف بیسدنا دے اعتکاف بیخان کنلا خانہ کعبہ سے جگہ پیدا بے چھپ خانہ کعبہ سے اعتکاف لے یغت چھپ دی ملسل اعتکاف لے انکار بیخان کنلا خانہ کعبہ سے اعتکاف لے دوپی ملسل مین ممید چھپ مسجد نبوی سے دے بھی سون اعتکاف نہ اسی بیت سو کھنتا بھی سی کھنتی گلوم پین کھنتی یوت پین اعتکاف نہ رواز بین اعتکاف نہ دکس اعتکاف نہ یخ اعتکاف ہی لطف حاصل بیس دے لطف حاصل بیخن کنلا مسجد نبوی قوام دعوت ملے چو او تکیتا اعتکاف نہ دک پاؤں الحمدللہ غتی قافلو سی مسجد نبوی سا تین دن اعتکاف بیس خانہ کابین سا تین دن اعتکاف دو بات لا امام لا چھس پی دعوا بے خن سولا ملاقات چھو سے زیارت دوران اینا امام حسین نا علمدار عباس نا امام زین العباد نا یا دکا امام علی رضا علیہ السلامی دیدار سولا سو سے تا دی ریاضت بے خن کنی مقام بلتو علی زیدی کراچی نا ہوں سے نا یا نئی مرشد پہچان سنس پوری آبا و اجداد مسلک کس کیوں رہنا عقیدو اس کیوں رہنا صوفیہ نورباسی دین کو ان کو داخل سنس لے کراچی نا غتی بلوغ لے کئی بار اعتکاب لے تھنس دے اعتکاب لے تھن گھن کو غتی کاروان پی شامل یوت پا علمدار عباسی روزہ اقدس پی کتھن منا
دوران حاجت حاجت اور نوابل بھیاپن زیارت بھیاپے دوران علی زیدی لہ غنوتی وت یا غنوتی علمدار عباس نہ ملاقات تو سولہ سو دیو اعتقاد دیکھن لسو دو ایک کو زرت با با خدا کے قسم علمدار عباس ہن سو بھی نور بخشین میں حسین ہن سو بھی نور بخشین ماشاءاللہ ندام مچھز نے کہ دیگا بابا شلٹس مارشل علی شلٹس ہومی موجود نینو دیو علی زیدی بیانن علمدار عباس نے ملاقات سو ستنا دل زخما دین بین داخل سو بھی ماری بات اعتقاد بیس بھی ایواز پو علمدار عباس رنے رنے نا پوری دیدار علی زیدی لگو چکس محترم کندین تو لہذا اعتقاد خان شکر اعتقاد بیخان پو شکر اعتقاد بیس بھی ملسولا چان چے قدر و قیمت دیتس دیکھا ارواح کو نازل ہوئی دیکھا ملائک کو نازل ہوئی دیکھا انوارات کو نازل ہوئی دیرین محترم شفیع صاحبی فور جی سر سجی فور جی فور جی ماں چیتا آپ فور جی کے ذریعے دنیا کو دیکھنا چاہتے ہیں دنیا کے معلومات لینا چاہتے ہیں لے اعتقاب بیخان کن آپ اعتقاب کے حجرے میں داخل ہو جائیں ذکر الہی میں مست ہو جائیں اللہ اللطیف کا نعرہ لگائیں اور وجد آپ پر جب تاری ہوں گے آسمان کے دروازے کھول دیں گے اللہ تعالیٰ دعوت دیں گے فرشتوں کو آؤ میرے ملائک کو دیکھنا ہے روئے زمین پر میرے ذکر الہی میں وجد تاری ہو رہا ہے دیکھیں میرے ذاکرین کو تمام فرشتے آپ کو دیکھ رہا ہوگا کیا بہتر نہیں ہوگا آپ فور جی کے ذریعے دنیا کو دیکھنے کی بجائے ہاں دنیا کا معلومات بھی ضروری ہے معلومات ہونا چاہیے مگر مثبت ہو من بھی نہ ہو اس میں ہدایت ہی ہدایت ہو مگر یہ منظر خوبصورت نہیں ہے یا مسجد ہے برخشانی مسجد بھی اللہ لطیف تانس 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 نے فاربا ذکر جلی یاری کا تاریوا خدای ذکر بھی مسوا نمی زگون پھیزن دعوت منبا لینگی فرستون توسنی ذکرین مست وکن کنلا کیانگی ذکر بیت نچی بیت کیانگی سن ذکر بین یت بین نی دے ذاکر کنلا توس ذکر بیسے بیسن ان کا خون مچل رہا کون وجہ تاری سن سو نمی فرستون لا رشک ویت یوارو ویت فرستون گاما یانی نی بارسام لا ذکر بیالا کون سن دعوت انو ذکری محفل انو شامل ویت آپ کے ساتھ ذکر کرنے لگ جاتے ہیں کیا خوش نصیب ہے میں نے دے اعتقاب بیخان کن خوش نصیب میں نے یری کا ذکر جلی تاریخ وہ نہیں ہم فرشتوں کا آما سا یا نہیں ہم ذکر جلی بیا دے ذکر جلی منظر پر اللہ تعالیٰ ارواح مقدس دینو داخل ہوا چیزوں سے داخل ہوا دیکھا مولانا شفیع صاحبی یا اختیبات شکنات کے کیوں امام محمد غزالی حقی تلاشیں زگوز گوز گولا کھر گلی گلی نو کھر ہر عالمی شتیا کھر مگر حق مدھوب حق گادھوب حق تصوفین تو حق صوفین تو حق پو تھوانے یمبو امام محمد غزالی سی امام احمد غزالی سی امام محمد غزالی اعتقاف ہی اعتقاف ہی یک پو نے یمبو چوت امام محمد غزالی ہر جگی کا حق چلے مدھوب بھی دے محمد غزالی لا احمد غزالی نے اعتقاف یمبو بیو نہ یمبو مصطفیٰ نہ جیسے ملاقات لے دنی یعنی یہ مرشدی مقام بو کم میت بین دے محمد غزالی نہ احمد غزالی وارس ان دے احمد غزالی نہ محمد غزالی وارس با فقیر ابراہیمی چی سو مصطفیٰ نہ تھوک چک بین سو مرتضیٰ نہ تک رسائی و چک بین سو دیگا خواجہ خضر نہ سو سید العارفین نہ ملاقات و چک الحمدللہ اعتقاب ہی حجروں دے مقام پہن جو آپ ایک لحاظ سے تور سمجھیں اعتقاب ہی حجروں یالا تور سائن اعتقاب ہی حجروں یالا خانہ کعبہ سائن اعتقاب ہی حجروں مسجد نبوی سائن اعتقاب ہی حجروں غار حرا سائن تو لہذا اعتقاب ہی فرض رخ نہ مدد بیکھن گامہ سن خوش نصیب اور اعتقاب نہ دکھن سن خوش نصیب اعتقاب نہ دکھ بھی مسجد پہ سن خوش نصیب اعتقاب لا دوپی گرون یل پسا خوش نصیب وانا یو ایک دعا بیت پروردگار عالم دی اعتقاب ہی نظام پو سرینا جہرین و کیوں بھی مائی مرشد کاملی روح پولا یو پسا یاگسی ترقی شدی بسی اللہ میرے کرم پو
पूरी दुनिया का फिर फेस कुन जारी वो सारी वाइस भी तो भी उस आदमी का दरबार आलम महीना रे जिनाबे बहुत फकीरी सभी सोचे पैगाम खेरखान सोचे हर जगह का दिल रोहानी तालीम को थन चुपाई पी खेत चुपाई पी दिल सहमा तालीमाती लुत्फ को हर मुसलमान ला ओ चुपाई पी गया गामा ला तो फिर नसीलाय छत भी सोचे दरबार आलम दोन का गामल जिला अल्हम्दुलिल्लाह हाल ही नो बंदे कराची नसं से रोजा इतका पैसे भी उसे पेशवारे ने पेशवारे नसं इतका भी उसे दो ये अलावा जगह जगह का इतका भी बाहर हो चुके सोखन अशी या इतका भी बाहर को रोज बा रोज थलन वाई पितो भी उसे तभी मैं इतका भी रोहानी उस्ताद कुन गामला यो पसं इतका फुने कयादत बेखोन तोफियों ना नसीब मैं इतका भी फजाइल बयान बेती और माये किरामी मानवीत एलुम बसं यंग थोशु बियाला मुरवजा एलुम बसं को थल चु बियाला परवरदिगारा हक और सदाकत पैगाम को उस गोरसा गोरसे का थोन चुपी माये उलमाए किराम ने तोफीक शद बिशाला परवरदिगारा आलम दिल सहमत ही ने हक को ये खदमत बेती सारमुन गामा जवान गुन गामा अंगोस्त्रीमो गामा सुभान अल्लाह दिरिंग गा अंगो स्त्रीमो चुक बुछोन पते आतोन पते पीछे में खुदा नुरुसों ये दे कोमी निम मिल्लत अंगो ने स्त्रीमो ने सलाम बे हजरते खदीजा तुल कुबरा ही नक्शे कदम के टुले नु जैनब उलिया ही नक्शे कदम के टुले नु हजरते जहरा ही नक्शे कदम के टुले नु ये अंगो ने स्त्रीमो ला यो पसं एफदना हयाना दीनदारी अंग शते बिशिया अल्लाह दी तस्किया नफसी मराहिल कुनिनु नी छोजे आमन श्रीमोदसं सोसो सोसे हिस्सा शामिल बेती तौफीक शते बिशिया अल्लाह यदि पाक मिल्लती तमाम तलबा और तालिबात ला हर जगह का आला तालीम कुनलो फी तौफीक हो चुके अल्लाह तमाम इम्तिहानात इन होले शानदार कामयाबी शते बिशिया अल्लाह पाक परवरदिगार दी सहमा मिल्लती वा बेरोजगार चिकतुला यंग रोजगार शादी बिसे अल्लाह कारोबारी हजरा ला तरकी शादी बिसे अल्लाह मुलाजिम तबकला मुलाजिमत इन तरकी शादी बिसे अल्लाह कोई जमींदार पेशा ला जमींदारी तरकी शादी बिसे अल्लाह परवरदिगार गई चाम चाम पुकलों युलीना पाकिस्तानी कुना कुनी नो रोजगारी तलाश ही सोचे सुखा पाकिस्तानी कुना कुनी रोजगारी तलाश ही युद्धी गई ककान नो फोनो गामला हर जगह का माल नो दौलत शितना दबना इज्जत तो कहीं शितना दबना ईमान ना हाई शितना को माल माल वाइस तो फिर परवरदिगार आलम दोनों ये काका फोनो मामो पाकिस्तान ना बाहर गैर मुमालिक कुनीनो रोजगारी तलाश ही सोचियो कोला का कश्मीर परेशानी उतना दूर को चुकी अल्लाह मसाइल गुन दूर को चुकी अल्लाह कोला इज्जत तो एहतराम के साथ मुलाजिमत कमाई वैसे माल दौलत ईमान हया और चुप बचन सही अकीदे का कायम दुख से लोग से धुन भी तोफीक हो चुके अल्लाह परवरदिगार आलम गया बॉर्डर बॉर्डर कराच भी बहरा तीनो हिंदुस्तान युद्ध भी सोफिया नूरबाशिया गामा संग गया ने यो पसंग करीब उम्र भी खून या सोफिया नूरबाशिया अकीदे का कायम दुख भी तोफीक हो चुके अल्लाह कौन सा जगह जगह का मैशतिंग मुआशरतिंग दीनिंग हर मामले में होला तरकी शादे बेचे अल्लाह हर बार दिगार आलम आई दुनिया के अंदर गल खान चिपकल माफिरा शादे बेचे अल्लाह दोन आहले रियासत तो आ गामा ये रिका बागा है कबूल न मंजूर बेचे अल्लाह दोन जी साहेब नजर कुन गामी नजर नियास ना दिका छन इन बेस पे खदमत गामा या से यरे बारगा है कबूल बेचे ना कौन दुनिया से आबाद हो चुकी अल्लाह कौन दीन से आबाद हो चुकी अल्लाह कौन आखिरत से आबाद हो चुकी अल्लाह हर वर्दिगार कौन नंग कुन जन्नत टुकड़ा हो चुकी अल्लाह नंग कुने अमन सुकून छाते बेसे अल्लाह हर वर्दिगार सुई औलाद सुला औलाद तमन्ना है उतना नेक औलाद हो तो फिर छाते बेसे अल्लाह साहेब औलाद कुन गामी औलाद कुन नेक हो थी और जिस समाज दीन हक्का पे मुजाहिद हो थी तो फिर यार सहमत इन हक्का को इन गया गामा खादिम हुआ थे तो भी खुद गया था परवरदिगार हर जगह का सोशिया नुरबासी उलमाई किराम और इन वाइफ से हकी पैगाम मिने न्यूटिन सुलाना अमन पैगाम मिने न्यूटिन गया अमन सुला सफाई और रवादारी पहचान चिकिन परवरदिगार गई थी काविश कुन गई सुला अमन दोना रवादारी पैगाम कुनिका
اے مسلمان کن گاما چھ لپیک زرنا دی علاقو امنی گہوارا ویتے توفیہ بچ گیا اللہ پروردگار سوچ چگی سی اگر شیطانیت کھومی رکوین مداخل سوچے حق خلاف آواز بلند بین یتنا پروردگار دیگا عمل ہدایت گو چگیا اللہ پروردگار عالم سوچ چگ دیل سحمہ دین حقا پوئی آبیاری بھری ترقی بھری سنگین کوشش بین یتنا دے سارمون دے جوان کن دے کار کن تون دے آنگوشن موگا عملا سنگ یت پی نیک تنا گاما بیم بی توفی بچ گیا پروردگار سوچ چگ دیدین حقا بلوخ نو دن یتنا سخن اشی اولا کھولا ہدایت شدی بسی اللہ کھولا ہدایت شدی بسی اللہ تا کھولا ہدایت کھولا میوین نارے سخن اشی کھولا شر کنی شدینا دی سادا لو مسلمان کن صوفیان اور باسیا سرون تیو گیا اللہ کھولا شر کن کنتی کا لوگ سینا کنتا تباہ و برباد ہو چکی اللہ کھولا انتشار شکار ہو چکی اللہ پر و بگار حق پیغام من کن گاملا یہاں کامیابی شد بے شاء اللہ ربنا تقبل منا انک انت السميع العليم وتب علينا انک انت التواب الرحيم اللہ